السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، أنا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس أنتم الفقراء إلى الله، والله هو الغني الحميد. وقال النبي صلى الله عليه وسلم: الدعاء هو العبادة، أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما، سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم حاسبنا حسابا يسيرا. اللهم بارك لنا في رجب وشعبان، وبلغنا رمضان. اللهم اشف أمراضنا يا شافي الأمراض، اشف أمراضنا يا أرحم الراحمين.
اللهم اهدنا واهد أولادنا، اللهم ارحم حالنا وارحم أولادنا، واحفظ أموالنا وأنت خير الحافظين. اللهم اكفنا بحلالك عن حرامك، وأغنني بفضلك من سواك. اللهم تقبل قيامنا، اللهم تقبل ركوعنا، اللهم تقبل صلاتنا، اللهم تقبل تلاوة القرآن. اللهم اغفر لنا وللوالدينا ولمن تولدا وارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. پیوگٹ جلوک نور پرتاو ٹاکار مدینہ، پیوگٹ جلوک نور پرتاو ٹاکار مدینہ، فلی رحمت پوش ووت نور کن رکسار مدینہ، فلی رحمت کی پوش ووت نور کن رکسار مدینہ، موسوم کورن لکھت جگرن زندہ دفنا آوان، موسوم کورن لکھت جگرن زندہ دفنا آوان، بیو نور پرتاو آو خلقوت انہار مدینہ، پیو نور پرتا ہوں آو خلقوت انہار مدینہ، ظلمست ستمانگس بدل دیت موت رحمتک باران، ظلمست ستمانگس بدل دیت موت رحمتک باران، چونار کفروح ووت شرحوک شہجار مدینہ، چونار کفروک ووت شرحوک شہجار مدینہ، یم چشم وچھن نوری وتی ہوت گرد مبارک، یم چشم وچھن نوری وتی ہوت گرد مبارک، اے عرش والا فرش کنی دت تار مدینہ، اے عرش
وعلى فريشكني دتار مدينة. پیو گٹ جلو نور پرتاؤں تاکار مدینہ فل رحمت کی پوش ووت نور کا رکسار مدینہ صلی اللہ علیہ وسلم. تمام تعریف ساری بزرگی تو برتری اللہ تعالی سند ذات وحدت اس حق بے شمار درود و سلام درود و عظمت درود و رحمت کائنات کس رہبر کامل اس حق جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود و سلام پتہ اللہ تعالیٰ سن فضل و کرم شام لحال اس اللہ تعالیٰ کائناتک مالک کائناتک مجاز کائناتک پالنہار پنن بندن ہند دعا قبول کرن وول پنن بندن ہندن خطہن درگزر کرن وول بار بار پنن بندن معافی دن وول بار بار پنن بندن یاد پاون وول رب کریو توب رب سن دربار یل چمو تھمی توبک درواز یو میانی دربار منگیو معافی توب کرو قبول پروردگار معافی سیت کرو سرفراز پروردگار مگر رب دپن بار بار یل تو منگن وول بنیو میانی دربار یل تو زار پار کرن وول بنیو میانی دربار یل تو ودن وول بنیو میانی دربار پنن گناہن معافی منگن وول بنیو میانی دربار اوے چ رب فرماون قرآن حکیم اس اندر یا ایہا الناس انتم الفقراء الى الله دنیا کے انصار نے لوکن دیوان رب اخ پیغام رب چ فرماون اے دنیا کے ساری وہ لوکو بوجو رب العالمین سن فرمان تو ساری چھو میانی دربار گداگر فقیر محتاج چھو پان کرن اعلان ذات ذل جلال حضرت اللہ رب چھو ونن ات آیت مبارکہ اسمز یا ایہا الناس اے دنیا کے ساری وی لوکو چاہے تو انبیاء علیہ الصلات والسلام چوا چاہے تو ولی خدا چوا چاہے تو امام تو علماء چوا چاہے تو بڑیا لکٹ چوا چاہے تو امیر یا غریب چوا رب فرماون یا ایہا الناس اے دنیا کے ساری لوکو تُہ چھو ساری گداگر تُہ چھو ساری فقیر تُہ چھو ساری محتاج در دربار حضرت اللہ مگر رب فرماون واللہ هو الغنی الحمید رب پانس کن فرماون رب دپن صرف چھ بے نیاز صرف چھ بے نیاز ذات ذل جلال حضرت اللہ اور صرف چھ خوبیوں والا ذات ذل جلال حضرت اللہ بے نیاز
يمس نقاس يهن چه ضرورة يسو چه بینیات اگر وين يچه کان بلندی کرساتا کان چسن پرچن وولا اگر وين يچه اگر وين يچه زمین استل دسائي کان چسن پرچن وولا اگر وين يچه پن برکت سید کر مالا مال بنيوس نشوسكا برسنو نشوسكا وننو نشوسكا كريت سايز كرنو نشو تمس بروكن كاشي جرات كلام كرنو البتا رب فرماون توي برسو هو چاہے انبیاء ہو صحابہ ہو ولی خدا ہو ادنا سے اعلیٰ تک ہو سب کو پوچھے گا معبود برحق ذات ذوالجلال حضرت اللہ رب دبن تو پرسو سارے نہیں مگر میں چھن کان پرسن والا رب دبن بچس بے نیاز خوبیوں والا اوے فرماون رب اتنو توی کھوڑ گچ اتنو توی دچن گچ ربن دت اشار یت آیت مبارک یمن گارن چنات چھ دیو تم چھ محتاج میانی دربار یمن چھ میوارای نات چھ دیو تم چھ گدھا گر میانی دربار یمن چھ میوارای اولاد چک مانگن رزق چک مانگن صحت چک مانگن شفا چک مانگن تم ساری چھے فقیر گداگر میانی دربا اوے فرمونے مانگن وول بنج در دربار حضرت اللہ کیا جی رب فرماون اکس مینس بندس گچ یت کچ پیٹ آسن کامل یقین اکس مومنس گس یت کچ پیٹ آسن یقین کامل ین میں رو یہ میں رب کر آتا تی چھن میں کان نیون وولا تی چھن میں کان رکاون وولا مگر ین میں رب کر آتا تی چھن میں کان دن وول اویوس پرت فرض نماز پت یہ دعا کرن چانی تو میانی دلو قرار محمد رسول اللہ کاش اللہ تعالیٰ سندن بندن تیرہا کات فکر دعا اس کرن اللہم لا مانی لما تیت ولا موتی لما منات اے میانی ربیت میں کرکاتا دعا کرن محمد رسول اللہ کائنات عظیم استی رب العالمین اسپت برگزیدہ رب العالمین اسپت اگر کائنات سندر کا عظیم المرتب کائنات کن چشمن شہجار محمد رسول اللہ صلی اللہ علیہ اگر کانچ عظیم رب العالمین اسپت طاقت تھا سکو محمد رسول اللہ سونن پن نس معبود بر مسائمیان ربی مت کرکتا تی چھن میں کان رکاون وولا ای میانی رب ایت میں کان کاتا تن چین میں کان رکاون وولا ولا موتی علی ما منات ای میانی رب ین میں تکر کاتا تی چھن میں کان دن وولا ین میں تصدق تی چھن میں کان دن وولا تی چھن میں کان عطا کرن وولا مگر یہ ذکر ہم آتا تا تی چھن دنیا کان طاقت رکاون وولا اوے کرن یم امت موج بیا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دپن فرمو کائنات کن چشمن شہجارن محمد رسول اللہ فرمو پرت کن چیز سوال جو کرن در دربار حضرت اللہ پرت کن چیز سوال ازو کرن رب سن دربار رب سن دربار رب اس ورین بے کانس کیا جی
فرموك فرموك اگر توي بوٹو فیت چھنی اگر توي بوٹو فیت چھنی سو بوٹو فیت تی منجو ذات پاک حضرت اللہ سو فیت منجو رب سن دربار عائشہ کرن بیان رضی اللہ تعالی عنہ دپن فرمو مین سرتاجن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموك عائشہ اگر نہ یہ بوٹو فیت تی سان خطر کر آسان پروردگار یہ بوٹو فیت تی ہیک نہ گچھت اس آسان اگر بوٹو فیت چھنی سوتی کرزی تسا سوتی منزی رب سن دربار یت بوٹ کی فیت خطر کانس ناد لائق رب اسور یت چ بڑ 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 اولاد بڑ بڑ رقم ایون گارن مانگ یت چ بڑن دادن گارن نی شفا تھا یت چ بڑس قرضس ادائی گیند خطر گارن نی سجدہ تراوا لگا تعلیم مبارک ہس بلائی یت فرمو بوٹو فیت اگر چ کٹ گچ اتی کرز زار پار ربس ربا مشکلات گچ آسانی کروم عطا آسانی کروم عطا رب چ بالکل پنن بندن پٹھ مہربان سچ مہربان پنن بندن کیا اوے کر بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترمذی کے حوال البانی کے حوال ترمذی کی حدیث نمبر 560 البانی کی حدیث مبارک 7957 حدیث نمبر نبی اکرم صلی اللہ علیہ وسلم کیا فرمو فرمو اذا سألت فاسأل اللہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کر تعلیم پنس امت اگر اس فکر تر اس گسو کامیاب اگر اس فکر تر اس گسو کامران مگر اس چھن یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان پڑھن خاطر تیار اس چھ یم دین اسلام اس خلاف یم نعوذ باللہ دین اسلام اس دروت چلاگ تہن چھ اس مارن خاطر تیار مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان پڑھن خاطر چھن اس تیار فرموک اذا سألت فاسأل اللہ فرموک یل چ سوال آسی کرن سوال کرز در دربار حضرت اللہ چ مانگن آسی کرز سوال پنس رب العالمین سن دربار اس یوت کائنات چلاون کوتا مخلوقات کوتس مخلوقات اس پٹھ نظر رب قائم رب فرماون نظر یوت نیان دل چن تہذن اشارن تس وات یہ قرآن امس ذرابر شک گس سہ ناکام فرموک یل سوال آس ول منگ منگ آس ون سو کرزو در دربار حضرت اللہ فرموک ویزست انت فاستعن باللہ یل چ مدد آسی ضرورت مدد منز در دربار حضرت اللہ مدد منز رب سن دربار یہ چھ گرس نش مانگ ربس کرن زار پہ یہ رسول اللہ تعلیم ہچنا ہے یل چ مدد پی ضرورت مدد منز در دربار حضرت اللہ یہ یوتا وچھ کت پہ ہچن رسول اکرم فرموک و علم اے میانو امتیو یم کت نش روزو خبردار مانا گو یم کت نش تھزو یقین کامل یت کلامس یقین کامل سان بوزو یہ کلام وعلم ان الامت لو اجتمعت علی ان ینفعوک بشیء لم ینفعوک الا بشیء فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم یقین سان زنجو یعنی یقین کرزو اتھ کلام اگر سوری دنیا گج جمع
اگر سوری دنیا گش جمع کانسی وات نو نفع اگر سوری دنیا گش جمع فرماون نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم کشیر ہندی پانت فریب چلن کشیر ہندی بکواس چلن اگر سوری امت گش جمع ان الامت لو اجتمعت اگر سوری امت گش جمع اسوات نو کانس نفع کہین ہیکنس نوات نویت نفع یا رسول اللہ کہین ہیکنس نوات اگر سوری امت گش جمع امت اسمز آئینا انبیاء پیغمبر تی آئینا امت اسم صحابہ تی آئینا رضوان اللہ تعالی علیہ تابی تی آئینا تبا تابی تی آئینا امام تی آئینا اولیاء دین تی آئینا علماء تی آئینا امام تی آئینا آئینا بڑ طاقتور لو مگر فرموک اگر سوری امت گش جمع اشوات نو کنش نفع کہین ایک نسنوات نویت نفع قد قطب اللہ غلق تیتوی نفع واجس یوتا نفع تیمیس لکمتاش ذات پاک حضرت اللہ تیتوی نفع واجس ایتستندس مقدر اسم زاش لکمت ذات زلجلال حضرت اللہ لگمیت باور لگمیت باور لکن ترمت دین فکرے لکن پانیس وجود سننے امی پیغمبر اعظم صلی اللہ علیہ وسلم فرمو مکوچو یعنی مکوچو کریو توکل ربس پر فرمو ولو ویشتماو علا ان یزروک بشائن لم یزروک الا بشائن فرمو یز اگر ساری امت گش جمع اگر مشرق تو مغرب شمال تو جنوب گش جمع اسوات ناو کنس نقصان اگر سوری کائنات گش جمع اسوات ناو کنس نقصان کینے کنس نوات نایت نقصان تیتوی یوتا نقصان تنجس مقدر اس مزاش لکن ربی کائنات تیتوی نقصان وائد تیمیس یوتا تنجس مقدر اس نقصان اس لکمت ذات پاک حضرت اللہ کوئی تیا انبیاء علیہ السلام و سلام آئی کائنات اس کس اک چسو یمیس نا قوم اس تکلیف دیوان کس اک چسو یمیس نا قومن ون نعوذ باللہ یہ کرون قتل یہ واتنا ون شہادت اس حکا کنس پیغمبر اللہ تعالیٰ سندس بندس علیہ السلام کنسی تکلیف واتنے تیا کنسی نفع یا نقصان کنسی حکا تیتیا پراپگنڈ کتیا پرپگنڈ آئی بناون رسول اللہ سمس کلا گوا کان کامیاب گوا کان کامیاب اڑن سن اشنی کانستیم بر ربن اڑن بیانا ین نیڈے رب بکائن ین کن تج نڑی رٹس رب بکائنات ایتی کرنس بان ین تلوار تجھے کرامن کاتی بینن ترو ایتی تھا اچھا کاتی ہون سمجھ یہ طاقت رب العالمین طاقت کتیا آئے یمو محاصر کو رسول اللہ سمسند سجنائی پاکس مگر رب کائناتن نی تیزن چشمن اس بینائی آمانی بنائی ذات پاک حضرت اللہ گڑ سوارن کور پیچھا دپنا میں تر انام نعوذ باللہ شہادت اسواتنا ون محمد رسول اللہ گڑ سوار یل نزدیک روت زمینس اندر چود دساون پروردگار کوئی بگاڑ نہیں سکتا ہے کچھ رسول اللہ سمو فرمو تیتوی واتر نفع یوت لکمت آش ربن تیتوی واتر نقصان یوت لکمت آش رب باقی ایک نے کہیں بگاڑ دیتی دنیا طاقت چن بگاڑ دیتی ہے کھا نا نا دنیا طاقت چن اوئی کر قرآن مجیدن بایا اوئی کر قرآن مجیدن بایا لوگ تھے آیت مبارکہ کھٹ مگر اچھن کھٹ تھون ول شد دین ون کھٹ تھون ول کوسر ناگ ناگ پہ آب ان وت پت ملاوٹ ول آب استعمال کرن کت ونو تہ یہ قرآن مجید آیت کھلو سورہ یونس آیت نمبر 106 آیت نمبر 107
رب کرن بیان آیت مبارکہ ولا تدعو من دون الله ولا تدعو من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك إذا من الظالمين کریو اعلان من یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرماون واضح طور وچو یم ہچن شنو اپوز نعوذ باللہ نعوذ باللہ ثم نعوذ باللہ اچ قران اگر کنت سات اختلاف گو امت کن علماء تمن گو حدیث مبارکس پر اختلاف کانشوک ونیت یہ چھ ضعیف کانشوک ونیت ہے نا یتن چھ یتھ پٹ اچ اپوزٹ بیاک حدیث مگر یہ قران قران سے چھ اختلاف قران سے چھ اختلاف کن رب فرماون ولا تدعو من دون الله رب فرماون ولا تدعو من دون الله يم وروي بي كانش دتنات يم الله تعالى ترهيد بي كانش دس فوكار ان قريب اسمنا تو پتم كيلپي اندر بوزن اسمنا بوزن آستانن اے رشمالی میں سوزت اولاد اے رشمالی میں سوزت اے دسگیر میں سوزت اولاد اے دسگیر میں سوزت روزگار اسنا کراکہ گاس اے سانی نبی میں سوزت اولاد ہائے افسوس قرآن مجید ونن ولا تدعو من دون اللہ یہ میں اللہ تعالی ور ترایت ایم اللہ تعالی ترایت بے کانش دس پکار ایم اللہ تعالی ترایت بے کانش دس پکار رب دپن یتن بترایت تو بے کانش دیو پکار یس نہ تے نفع ہکو وات نایت نہ ہکو وات نایت نقصان رب دپن یتن تو پانن رب ترایت بے کانش اسیو نات دیون یس نہ تے نفع ہکو وات نایت نہ نقصان اتھے پابندی کر ربن مے ورے یتن تہ بے کانس ناد دی تہ پانن معبود برحق ترائت بے کانس پکار دیو مے ورے یتن تہ کانس ناد دیو کیاز یس نہ تہ نقصان نفع ایک وات نہ تہ نقصان مگر رب فرماون آیت مبارکہ اس مز بروٹ کن ون یمو نو مون وچو عربی عربی اس اندر فائن فالتا فال چمنن عربی اس پٹ کائم فَإِن فَعَلْتَ یم ون یہ کام کر یم ون یہ کام کر یعنی اللہ تعالیٰ سورائی دتن بے کانشنا اللہ تعالیٰ سورائی پکورن بے کان فَإِن فَعَلْتَ رب فرماون فَإِنَّكَ اِذًا مِنَ الظَّالِمِينَ رب فرماون تمہیں لوگ گئی ظالمن من شمار تم کمن لکن مز گئی شمار ظالمن اندر فرموک ظالمن ہن ٹھکان کیا فرموک ظالمن ہن ٹھکان آس بدترین جہنم اللہ تعالیٰ فرماون سورہ یونس اندر آیت نمبر اکت پیغمبرن تہ یل غلطی گئی کن سات تمن اندیو کی توتھ تام یوتھ تام معافی ہیس ربس یوتھ تام تمو معافی ہیس ربس مون کھا طاقتور آسن باوجود لوکا ہر درم نوز بلا طاقتور آسن باوجود ونا تمو ہے یہ کیا گو غلط اچھ پانے خود مختار گاڑی اندی شکمس مز ونن یونو سالے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اے میانی رب چورائی چن کن مابود چورائی چون کہیں معبود بار انت سبحانک چچک ساروی کھوت پاک تم نظار شوالا انی کنت من الظالمین اے میانی رب میں کر پن جانس پیٹ پانے ظلم مانا گو اے میانی رب بوئی چس کو سوروار رب دپن غلط گو معافی منگ میانی دربار معاف کرے معاف کرے مگر اگر گھر نش گوک
فإنك إذا من الظالمين اگر گارن نش گوک تو ظالمن منز کری شمار پڑت پت نماز تھوت پت روز دت پت زکات کرت پت حج کرت پت خیرات سوری کری زائی پروردگار سوری کری زائی اچھ سورہ یونس اندر فرماوان رب آیت نمبر 17 رب فرماوان وۄنۍ ییٚلہِ ژےٚ ضروٗرت پیٚیی نا مدتٕچ حاجتٕچ منٛگ منٛگ کرنٕچ معٲفی ہِنٛز ییٚلہِ ضروٗرت پیٚیی ییٚمہِ تہِ چیٖزٕچ ژےٚ ضروٗرت پیٚیی وٕچھ کِتھ پٲٹھۍ رۄب پَرُن وَم سَس کَن لاگوٗ بِزُرِن فلا کاشِ فلو اللہ اللہ تعالیٰ فرماو اگر ژےٚ رۄب العالمیٖن کُنہِ نۄقصانَس اَندَر کَری مُبتلا اگر ژےٚ رۄب کُنِس نۄقصانَس اَندَر کَری مُبتلا اگر ژےٚ کانٛہہ پریشٲنی ترٛایی پروردِگار اگر ژےٚ کانٛہہ مُصیٖبت ترٛایی پروردِگار رۄب چھُے وَنان سُہ چھُے نہٕ کٕہٕنۍ مےٚ وَرٲے دوٗر کَرَن وولا یا شیخ عبدالقادِر جیلانی شایَن لِلہ رۄب فرماوان قۄرانَس منٛز کٕہٕنۍ شیخ عبدالقادِر جیلانی رحمت اللہ علیہ فرما لا معین الا اللہ لگہٕ ہا تٔمِس رۄب العالمیٖن سٕنٛدِس اولیاے دیٖنَس لگہٕ ہَس بلایہِ رحمت اللہ علیہ دَپان لا معین الا اللہ دَپان کٕہٕنۍ چھُنہٕ مَددگار سِواے حضرتِ اللہ دُنیاہَس منٛز یِم لُکھ رۄبَن ترٛٲے یِم چھِ مرتب یُس رۄب العالمیٖنَن ییٚمۍ سُنٛد دِل یُتھ وٕچھُن تٔمِس کوٚرُن تیُتھ مرتب عطا سُہ کوٚرُن تِتھِس مقامَس پٮ۪ٹھ فایِز بلکہِ چھُ سورُے یہِ رۄب سُنٛد مخلوٗق اَتھ سٲرسٕے مخلوٗقَس چھِ پِرٛژھگٲر در دربار یہِ حضرت اَوَے چھِ وَنان ایز یوٗ سو سو شیل یوٗ ریٖپ کایناتَس منٛز ترٛٲے آدم علیہ السلام یہِ وقتہٕ پٮ۪ٹھ رۄبَن بنٛد رۄب فرماوان یُس یُتھ وَیہِ سُہ دیُت لونہِ پگاہ البتہ چھِ خاصُل خاص آسان تٔمۍ سٕنٛدۍ تِم گٔے انبیاء علیہم الصلوٰۃ والسلام تِم چھِ رۄبَن چُنمٕتۍ آسان کٕم بنٛدٕ چھِ تِم یِم میانٮ۪ن بنٛدَن تام پنٛنِس اُمتَس تام میٲنۍ یہِ تعلیٖم واتَن آیہِ تِم چھِ خیر البشر آسان باقٕے ییٚمۍ یوٗتاہ عبادت کٔر ییٚمۍ ییٖژاہ بنٛدگی کٔر تٔمِس آسہِ پگاہ مقام تہِ تیوٗتاہ اعلیٰ بیٛاکھ آسہِ نہٕ نٮ۪ماز پَران نہ روزٕ تھاوان نہ زکات دِوان نہ کانٛہہ عمل کَران تٔمِس کیاہ کَرِ شیخ عبدالقادِر جیلانی رحمت اللہ علیہ سُہ کیاہ کَرٮ۪س تٔمِس نی پگاہ بُتھ کھکرِ تٔمِس نافرمان یُس بنٛدٕ چھُ یُس نہٕ نٮ۪مازٕے آسہِ پَران یُس نہٕ روزَے آسہِ تٔمِس نی بُتھ کھکرِ جہنمَس پَروردِ اگر اکھ شخص مٔزوٗرِ گژھِ بیٚیہِ کٲنٛسہِ اکھ شخص کَرِ مٔزوٗرِ کٲنٛسہِ نِش رٮ۪تَس بیٛاکھ نفر یی تَہنٛدِ بدل أمِس پونٛسہٕ منٛگنہِ دی سا مزدوٗری دِیا سُہ بیٚیِس سُے نَرِ زنٛگہٕ ژھٕنٮ۪س تَتہِ پھٕٹرٲیِتھ تہٕ یارٕ کٲم کٔر ہیٚمۍ نفر اوس مےٚ دُکانَس پٮ۪ٹھ تھوٚمُت ہُہ محنت کٔر أمۍ تہٕ ژٕ کوٚت پونٛسہٕ ژھانٛڈ سُے نَرِ زنٛگہٕ ژھٕنٮ۪س پھٕٹرٲیِتھ تَتہِ اور اس لیے یہِ چھِ محنت البتہ فرموکھ زِندو سے دُعا کَرو اَسلاحُ دُعا المومِن دُعاہَس چھُنہٕ کُنی جایہِ رُکاو مومِنو سے دُعا کَرو علماؤں سے دُعا کَرو نیکو کار لوگو سے دُعا کَرو دُعا قبوٗل ہو جاتا دُعا چھُو قبوٗل گژھان زِندَس منٛگِو حاجت مےٚ لَگہِ رۄپیَس 10,000 ضروٗرت اِجازت دیُت پیغمبرِ آخرُ زمان صلی اللہ علیہ وسلم زِندَس منٛگِو حاجت کانٛہہ پَرواے چھُ ہے پھلٲنۍ چیٖز لوٚگ ضروٗرت میٲنۍ موج منٛگہِ میٲنۍ بیٚنہِ منٛگہِ بیٚیِس بیٚنہِ حاجت مےٚ اوس پھیرَن ضروٗرت بیٚیِس جایہِ اوسُم گژھُن کانٛہہ پَرواے چھُ مےٚ ٲسۍ بانہٕ ژور ضروٗرت شُرِس چھَم شٲدۍ بانہٕ ژور ٲسِم ضوٚرتھ اَصٕل پٲٹھۍ ہیٚکہِ ہیٚتھ یہِ چھُ دُنیِہُک تِجارت دُنیِہُک کاروبار دُنیِہُک کام کاج اَتھ چھُنہٕ کانٛہہ پَرواے مگر فوت شُدہ شختوں سۭتۍ یِم ییٚمہِ دُنیا گٔے قبرِ والٮ۪ن منٛگنہٕ سۭتۍ نیرِ نہٕ فٲیدا یاد تھٲیزیو قبرِ وٲلۍ چھِ پانہٕ محتاج در دربارِ حضرتِ اللہ اور اَوَے فرمووُکھ اگر تۄہہِ رۄب کُنہِ کانٛہہ نۄقصان واتنایہِ تہٕ تَتھ چھُو نہٕ کٕہٕنۍ دوٗر کَرَن وول
سواي ذات پاک حضرت الله رب دبن اگر بخار یس کانسی واتناون تمس چون کائنات اندر کان شر واتناون ولا يم شيئا لله المدد در زبا حق زا مولوی انور شوپیانی رحمت الله علی خدا سین ولی خدا ونن سو تعلیم دیوان لوگ گسن ہنک من نیون تعمیر کر نیون آستانن تعمیر کر کھاڑن پرنگ زالن زور لاگن لائٹ لاگن مگمگ کر نیون تاری چھکن بت افسو یمن یم تعمیر کرن یمن یم تہر چھکن تائی یمن یم مگمگ کرن تم ونن کیا ونن یم شاین للہ المدد در زبا حق زا دین لاشن کتیا ونکنس لائیو ویڈیو اسمز لیک دیوان دین کان گابران چھن ضرور پتمس ویڈیو اسمز تیاس وار یا لیک کجمس لوکو کان پروائی کان پروائی فرموخ یمیس ساری لوک آشن رائز یمیس ساری لوکن سیتا ایسی دوستی حضرت علی کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ دمس منافق صلی اللہ علیہ وسلم اس حق وانی حق والس گھن ضرور کیا رائز تو کیا ناراض کیا حق ونن وولوس محمد رسول اللہ ابو جہلس گزرو باری گرا ابو لہبس گرو باری گرا اتباس ربیاس شیباس ابدیا لیلس مسعودس گرو باری گرا تمن گئی حق دعوت پسند تو قبول مگر نہ دین لیکھ یمن لیکن چھ فائدہ یمن لیکن چھ فائدہ ات پاگل وننس چھ فائدہ یم شاین للہ المدد در زبا حق زا کیا جی رد کفر شرک ونی صفد صد بار مبارک تکر رد قرآن مجید انت تو محمد رسول اللہ شرکس کر رد رسول اکرم صلی اللہ رد کفر شرک ونی صفد صد بار مبارک ون کشر ایس پروردگار ون کشر ایس شرک نش پرن پان بچائے تس پیٹ چھو روزی پان خدا موجب قرآن تس پیٹ چھو روزی پان خدا موجب قرآن اد دعوتس پیٹ چھو لبیک کرن واللہ اہل حدیثن سوئی چھ مذہب دار مبار اہل حدیثن سوئی چھ مذہب دار مبار چھس ہنفی گامس مز روزن ہنفی اوسس شروعات مز لکٹ یعنی آبائی اس میں والد صاحب بس پریت کن جمع سیت لگ بگ ووتمت تو بیوٹمت پریت کن جمع چاہے دیوبند ہو چاہے جماعت اسلامی ہو چاہے بریلوی ہو کوئی بھی ہو مگر جب خود مطالعہ کیا جب خود مطالعہ کیا اس تعلیم کا میں پان لج پڑھن بخاری قرآن مسلم ابو داؤد ابن ماجہ نسائی ترمذی باقی یم حدیثن ہن کتاب چل میں پان پڑ اہل حدیثن سوئی چھ مذہب دار مبار اچھن پوش مال نل تراون یم حق ونن نہ تمن چھن پوش مال نل تراون تمن چوب پیو تمن چھ چوب پیون جنت ما مل ہنگ تمن یل دوہس یت مزور کر کان یل تمس آر رکھ وس نا کنو کنتی یل آر رکھ وس اد چس پانچ ہتھ روپیہ تر
دون چھسا کان یتھے پون تلاس ببی متن کرسی پیٹ زنگ تری ولا یارا انس اسن یوڑ وش اخ تھاپر تو ہوڑ وش بیا ایمس دال دوہس واسی تمسی چ شامن مزور میلن دکاندار چ کتھج کرے دکانس پیٹ دوہس آسن بات پھل تہ چھس نہ برابر یون کھن تیل چ کال چن عیالس مز روپے 400 نیون یا سین رس نیون یا کان چیز جنت ملے ہنگت منگ اچ تھاپر راٹنا اچ لیکر راٹنا اچ چوب راٹی اچ غیبت پکی لکن ہن بوزن انور چ لگی جام صبر پام دیتن لو عظیم ہستی کیا اس کیا اس عظیم ہستی صبر کوتا ہو صبر کوتا ہو میں چھ تو اکلٹی ون مت والا مگر جذبات چھ ون ناو صبر کوتا ہو اخ موج آئی درواز ایلی اپیر وچھن نیرن مولوی انور شوپیانی رحمت ایم کور امس سیود کوش کوش مگر مولوی انور شوپیانی رحمت اللہ علیہ امس خدا سند بند ام ڈکر پن ات زمین برابر کرن سوئی پوزیشن اختیار تو کھوت دس حکم حکم کرو موج کیا حکم انور چھ لگی جام صبر پام دیتن لو سچ دنیا کس کنس طاقتس کھوچن دنیا کنس طاقت مطابق ونن نا از حبی مولا چھوئی ونن اشعار مبارک از حبی مولا چھوئی ونن اشعار مبارک اللہ تعالیٰ سمگو رب دین ون بوزن پت عمل کرن توفیق و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین ان الحمد للہ نحمده و نستعینه و نستغفره و نؤمن به و نتوکل علیه و نعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجلنا منهم واخذل من خذل المسلمين ولا تجلنا منهم عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون مسجد انتظامية گژھن کھڑا تہندس خدمت اندر یمن کریو بھرپور مدد تہ کریو مدد پروردگار مستورات تہ کرن جمع تمن تہ کر مدد پروردگار اللہ تعالیٰ ہس کرو زار پار رب کرن سارنی بیمارن شفا یم ہسپتالن اندر بیمار تمن کرن شفا یم گرن اندر بیمار تمن کرن شفا یم کمزور نوتوان بیمار والد کے لیے دعائش کوتا اللہ تعالیٰ کرن سارنی بیمارن شفا یم حاضر مجلس اندر چھ بیمار